ተስፋ ሚካኤል ሓደ ካብቶም ብሉፃት ተማሃሮ ናይ ኢትዮጵያ ዩኒቨርሲቲ ነይሩ ዝበሃል ወተሓርየን አብርሃም የሮሱስ ሰገነይቲ መንግስቲ አብ ያሬድ አብዱቃላ ሞጎስ አብርሃ አድንሃምን ሐማሴን መምህር አለም ውራዕ ወዲ ጨሮም አፈልባ ጳውሎስ ተስፋ ነበረ ነቲ አብ ኢትዮጵያ ዝካየድ ነበረ ስለያ ናይ ህግደፍ ዝመርሕ ዝነበረ አካል እቲ ንሱ ዝመርሖ ዝነበረ ናይ ስለያ ማሕበር ተኸታተልቲ መደብ ናይ ቃልሲ ተመክሮይ ብቀዳምነት ሙቕ ናይ ቃልሲ ሰላምታ የቅርበልኩም ስለ ምክትታልኩም የመስግነኩም ንቃልሲ ዝመርሑ ኤርትራውያን ዝኾኑ استراتيجيكاዊ አመራርሓ ክፉት ምዃኑ ንኩሉ ብሩህ ኮይኑ ግን ኣብ ልዕሊ እቲ ብቕዓትን ክእለትን እቲ ወሳኒ መለክዒ ኣብ ውሽጢ ኤርትራ ይኹን ኣብ ወፃኢ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ምንም ናይ ቅትለት ገበን ወይ ኣሰር ዘይብሉ ክኸውን ኣለዎ ካልኣይ ኣብ ዕጥቃዊ ቃልሲ ይኹን ብድሕሪኡ ወይ እውን ስጋብ ሕጂ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ገንዘብን ንብረትን ህዝብን ዘይዘረፈን ኣብ ምዝራፍ ዘይተሓባበረን ክኸውን ኣለዎ ሳልሳይ ኣብ ግዜ ዕጥቃዊ ቃልሲ ይኹን ክሳብ ሕጂ ናይ ዝኾነ ይኹን ኣፈላላይ ሃይማኖት ክኸውን ይኽእል ብሔር ክኸውን ይኽእል ኣውራጃ ወረዳ ክኸውን ይኽእል ዘይነበሮ ክኸውን ኣለዎ ጀጋኑ ተቃለስቲ ዘካይድዎ ዘለዎ ቃልሲ ስርዓት ደምሲስካ ኣብ ኤርትራ እቲ ናይ ቀደም ዝነበረ ምሕደራ ዓዲ ወረዳ ኣውራጃ ናብ ንቡር ቦትኡ ክምለስ ምዃኑ ሓደ ካብቲ ዘካይድዎ ዘሎ ቃልሲን ዕላማታትን ምዃኑ በቲ ዘለና ሓበሬታ እዚኣት ኣብ ግምት ብምእታው እዞም ሕጂ በዚ ዝተፈላለየ ናይ መርበብ ሓበሬታን ብናይ ማንኤል ኢያሱ ዝውንኖ ወይ ዝመርሖ ኣሰና ቲቪ ከምኡውን ሃብቴ ዝበሃል ኤርትራ ፎካስ ዘዳሉን ነቲ ዝካየድ ዝነበረ ኣኼባታትን ዘሳለጠን ኣብኡ ምልኩስ ገይረ ሓደ ክልተ ክብል ኣምባሳደር ሃይለ መርቆሪዎስ ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር ናይ ኢሳያስ ኮይኑ ኣብ ዝነብረሉ ዝነበረ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ነበረ ስለያ ናይ ህግደፍ ዝመርሕ ዝነበረ ኣካል እቲ ንሱ ዝመርሖ ዝነበረ ናይ ስለያ ማሕበር ብዕለት 31 ወርሒ 8 96 ሽደን ኮማንዶ ዝበሃል ምስ ካልኣዩ ንብፃይ ዘካርያስ ንጉሴ ወዲ ደቀ ምሓረ ድንቤዛ ዝቐተለ እዩ ብዕለት 7 ወርሒ 4 97 ንብፃይ ገብረ ብርሃን ዘርአ ኣብ ቦምበር ድምዓየ ዝጨወየ እዩ ስለዚ ከምዚ ዝኣመሰለ ተግባራት ዝፈፅም ትኻልእ ንኻልእ ግዜ ንጎርፎ ኣብ ዝካየድ ዘሎ ቃልስታት ንዞም ጀጋኑ ዘካይድዎ ዘለዎ ቃልስታት ምንም ምትእስሳር ከም ዘይብሉ ክሕብረኩም ይፈቱ ዶክተር በረኸት ሃብተስላሴ ዶክተር በረኸት ሃብተስላሴ ከምኡውን ሃይለ መርቆሪዎስ ብሉፅ ትምህርቲ ዘለዎም እዮም ነዚ ኣይንኽእሎም እቲ ብሉፅ ትምህርቲ ግን ብፍሉይ ጠመተን ብፍሉይ ዓይንን ተሓርዮም ብዘውዳዊ ስርዓት ጃንሆይ ናይ ኢትዮጵያ ተመሪፆም ብኦም ተኸፊልሎም ኣብ ሃርቫርድ ይኹን ኣብ ዓዲ እንግሊዝ ዝተማሃሩ እዮም
እንታይ ሓሪሞም ንዓኹም ይገርፎ ብዘይኮ ግን ዶክተር በረኸት ሃብተስላሴ ወይ ፕሮፌሰር በረኸት ሃብተስላሴ ቋም ኣዳሊ እዩ ግን ናይ ሓደ ሃገር ቋም ብሓደ ውድብ ጥራሕ ወይ ብሓደ መራሒ ጥራሕ ኣይረክኽን እዩ ኣይፀድቕን እዩ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ቋም ካብ መጀመርቱ ጌጋ እዩ ምክንያቱ ብጀካ ህዝባዊ ግንባር ዝኾኑ ካልኦት ኣይተሳተፍዎም ናይ ሓደ ሃገር ኮንስቲቱሽን ብሓደ ሸነኽ ጥራሕ ኣይረክኽን እዩ ስለዚ እቲ ካልእ ኣካል ናይ ኤርትራ ኣይተሳተፎም ኣይተፈቕደሉን እዩ ካልኣይ ንባዕሉ እቲ ህዝባዊ ግንባር ዝበሃል ወይ እቶም ህዝባዊ ግንባር ዝበሃሉ ካብ ነፍሲ ወከፍ ዘለዎ ቦታን ሃገርን እከለ ይውክለና ኢሎም ዝመረፅኦ ሰብ የለን ንፈልጦ ኢና እንታይ ደኣ እቶም ሓለፍቲ ናይ ህግደፍ ናይ ህዝባዊ ግንባር ናይቲ መንግስቲ ኣብቲ ዝተፈላለየ ፀፈታት ዝኾኑ ናይቲ ሃገር ይኹን ኣብ ወፃኢ ዘለዉ ዘድልዮም ሰባት መሪፆም ዝሰደድዎም መሪቖምሎም ዝመፁ ነቲ ኮንስቲቱሽን ስለዚ እቲ ኮንስቲቱሽን ናይ ሓደ ሃገር ኩሉ ኤርትራዊ ኣብ ምርቃቑን ኣብ ምፅዳቑን ግደ ክህልዎ ኣለዎ እዚ ግን ኣይነበሮም ስለዚ ዶክተር በረኸት ሃብተስላሴ ከም ናይ ሕጊ ሊቅ እዚ ጠፊዎ ማለት ኣይኮነን ተኻልእ ካልእ ግዜ ንብሎ ዶክተር ዓንደብርሃን ወይ ኣምባሳደር ዓንደብርሃን ኣብ ኤርትራ ናይ ዩኒቨርሲቲ መምህራን ዝነበሩ ዘባረረይ ብህግደፍ ዝኾኑ ዝተክዐ ብቕዓቶም ብዘይገድስ ንኤናሴ ናይ ተምሃሮ ምንቅስቓስ ናይ ኣሜሪካ ዝነበረ በቲ ግዜቲ ኣብ ትሕቲ ኣመራርሓ ህዝባዊ ግንባር ኣብ ትሕቲ ኣመራርሓ ኢሳያስ ንክኸውን ዝገበረ እዩ ስለዚ ንከምዚኦም ዝቃለስ የለን ከምዚኦም ዘካይድዎ ቃልሲ ኣብ ኤርትራ በቲ ዘለና ሓበሬታ ዞም ዝቃለሱ ዘለዉ ንዚኦም ዘተሓሰብ የብሎም ንሰምዖ ሓንቲ የብሎም ፕሮፌሰር ጋይ ሕጂ ዝብሎ ትሰምዕኹም ማለት እዩ ኣብቲ ግዜ ኢትዮ ኤርትራ ውግእ ናይ 98 ኣብ ለንደን ኣብ ዩኒቨርሲቲ ሰዋስ ስኩል ኦፍ ኦሪየንታል ኤንድ ኣፍሪካን ስታዲስ ኣብ ዝተገብረ ዲቤት ስዑ ግዜ ዶክተር ጋይ ዝበሃል ነይሩ ንሱን ተኻስ ሓጎስ ትበሃል ኣብ ኦክስፎርድ ዝወደት ቀዳማይ ድጋ ናይ ኤርትራ መንግስቲ ዲሞክራሲያዊ ኢሎም ዲቤት ገይሮም ካብ ኢትዮጵያ ድማ ሓደ ግርማ ኣስራት ወዲ ኣስራት ካሳ ካልኣዩ ኣስመሮም ይሽሙ መስለኒ ናይ ኢትዮጵያ መንግስቲ ቆንስል ኣብ ለንደን ዝነበረ ኢህኣዴግ እዩ ዲሞክራሲያዊ ኢሎም ይካተሉ ነይሮም ስለዚ ፕሮፌሰር ጋይ ንባዕሉ ነዚ ስርዓት እዚ እንዳደገፈን እንዳፀበቐን ዝመፀ እዩ ከምዚኦም እዞም ጀጋኑ ዝቃለሱ ዘለዉ ኣብ ኤርትራ እዚ ግዜ እዚ ማለት ምዚኦም ምትንሳር የብሎምን ናይ ባዕሎም ንምንታይ ተኣኻኸሙ ገምጋምኩም ንዓኹ ይገርፎ ማለት እዩ እንተዘይኮነ ዓሻስ ሞት ይናፍቕ ከም ዝበሃል እዚ ስርዓት ናይ ህግደፍ ብካልእ መልክዕ ክትካይ ዝብል የለን ንሱ ብካልእ መልክዕ ቀይሮም ክቕፅሉ ከም ዘብሉ ግን ንፈልጥ ብዝኾነ በቲ ዘለና ሓበሬታ እቶም ኣብ ውሽጢ ኣቃለሱ ዘለዉ ኩሉ ኤርትራዊ ኣብ ወፃኢ ዘሎ ብፍላይ መንእሰይ ብዕራይ ናብ ዘበለ የብል ዕርፊ ኣትርር ጀሚርናዮ ዘለና ቃልሲ ኣብ ዓወቱ ክነብፅሖ ናይ ኩልኩም ምትሕብባር ንደሊ ዝብል ሓበሬታ ረኺበ እዚ ይብለኩም ናብቲ ካልኣይ ክፋል ናይቲ ዳማ ዝጀመርክዎ ካሕልፈኩም ገለ ዝረሳዕክዎም ነይሮም ገለውን ዘይተቐስኮም ስለ ዝነበርኩ ናብኡ ኣትየ መልካዕ ተባሂሎም ካብ ዝተቆትሉ ዮሃንስ ስብሃቱ ሙሴ ተስፋ ሚካኤል ርእሶም ዘርኣይ እንዳደቆ ፋርማሲስት ዝነበረ ሃብተስላሴ ገረመድሂን ታረቀ ሕደጎ ሕምብርቲ ሚካኤል እምባደሮ ፋርማሲ ዝወደ ሓማሴን ተክሊ ማርያም ዘርዝጊ ራሻይዳ ምዕላ ፀንሓ ተግለ ኣፈወርቂ ተኽሉ ዓዲ ተከሊላን ኣበራሽ መልኬ ሓማሴን ዳሃብ ተስፋሴን መፃሉ ሚካኤል ዓቀይታይ ሕምብርቲ መሲሕ ርእሶም ዓዲ ኸድነት ሰራየ ሃብተ ኪዳኔ ጎሪላ ማዕረባ ገረ ኣምላኽ ይስሓቅ ፅጌ ላዕላይ ዓዲ ባዕሮ ከባቢ ዓዲ ኋላ ገረ ኣምላኽ ይስሓቅ ኣብ ሶቪየት ዝተማሃረ ኮይኑ ሕሉፍ ዝኾነ ክእለት ናይ ፅሕፈት ናይ ሊትሬቸር ዝነበረ ብምዃኑ ብማክሲም ኮልዲ ሓደ ካብቶም ናይ ቀደም ናይ ሶቪየት ፀሓፍቲ ብከምኡ ዝፅዋዕ ዝነበረ ወይ ከምኡ ዝብል ሳጓ ዝነበረ
تصفو خلاني أخروج سمع دقلي بساي قويتون بريه عد خمتا شميزانا بساي قويتون بسبعان حالن ناحقي قداما يدقرو كاب إثيوبيا يونيفرسيتي وسيلو أميرا أزبا عيلتا تزنبرو لو بيزي لقس صحفات نا تقرينا تترقون زنبريو بساي تباهيلو زسوعون نتا كومريت سبلنا إنجليزينا قال نا تقرينا بساي زبل سلازة ترقوما بوهيو بساي قويتون بريه زبان على ما برها أزامو الحماسين تسفى مريم فتاو أخروج قالوا من تعزم باري تباهيلهم زسوعون تدرس تسفى ميكايل حاجة خطهم بلوط أتمارتي تمارنا إثيوبيا يونيفرسيتي نيرو زبال وتحرين أبراهام يروسو السجنيتي من قصاب يارد أدغالا موغوس أبراها عدنا من حماسين ممهر قالم ورع ودي تروم أفلبا باولوس تسفاقي أفلبا حتى أنتر معيني أبا ساميل سراي يماني مكسيكو حماسين ستيفانوس دندر سراي بيتروس ودخارن سنحيت زرعي ودفراي أوت كحساي حماسين إثيوبيا زبل سرقواني رو كاب إثيوبيا سلز مسي كابتون سماري تخل مريم كشي كواتيت قرماي بحري عنا فرعون توجيو أبكينا تحدعد مالتي أبوي تمدات حكمي رمضان محمد نور زمر خو آخرة نايزني نتي رمضان محمد نور ذهبوا مجلسي بسلطة بمنصرال أكالي عوو مدعو أبي من كتحكموا بيت أبي من اللولو نيمن اندا وصدور أب كيح بحري بشحن 1974 أوغسطو هتحيلمو أبزا قد إذا اتقندي تحتاتي زباد بريغادر جنرال براني غرزجير كابزوب جي 15 تبايلهم تأثيرهم زلو نسي زعتت بزغني تغطل لكم ممهر أرايا بديتي رباب سيوم عدي فيني أقلو بزاي كود ناي كوميونيكيشنس أميرا زمير مالتي هيدا حنصم سسح حوان ولا حنصم إتي أبراهام تولدي أبتا جزاي وتاسمي بسمر بيبني هو تبعن سب مالتي ممهر تخلي سراي دبساي قبل سلاسي مس يوحنس سبعتو مس مسي تسفى ميكايل مس أمانية يوحنس نفاري تلفو زوزة مالتي فلو زنايري زوزة مالتي أمانية يوحنس حو مزمهرة يوحنس دقراتها على قلي كسحاب حجي أمان زمهرة يوحنس كابتن كان بيعبر بنتنا إساس مالتي سلازي أبتي جزيت مالتي سبعتات إذا قتلت ذيك فلسان كله مرمرتي زنوبرو حايلة جبعة مش حايلة جبعة دحراي تقاد مترشا كاتكاتي زمبري داوي تحطو نا إثيوبيا يونيفرسيتي رابع عامد حق استماري نعاونا في مترشا 74 كليابات السبرة اللي مالتي وتعد فينا أقول بزاي زغط كتنا ورا مالتي كلاي نايز بخفلو رابعي ود زري أشعال ود بيت مخا نسو كاتكاتاي زمبريخا رزنا سيوم ود باشاي سيوم أولي عد غيح كسر عندهم مش عارف يقولوا مالتي كاتكاتاي نسو زمبري رابع عامد حق يونيفرسيتي مش داوي تحطو كلاس ميت نيرو كل شيء كاني كات نيرو مالتي سلازي نتمر مرات تذكروا هايله جبا نايز بوفلو ودي زري عشان بيت مخا حلا فيهم نايزهم ولا كان هايله نيرو نموت تفضلوا بيجي ولا كان هايله اذا سبات يوم موت زغبر جبن زغبرو سلازي يقولوا قلتوا يقولوا من غبا يكونني نمو عليهم بريغادر جنرال برهاني غرزجير تكيومو ولا كان هايله ما ابنه وجه سجنيتي بدخلوا وراهم كتلمو مالتي بمرحنة نزل المراكز مرحون نبرو مسفن حبس سلام ولا مريم علي سيدة تزين حضرها بس جزيتي اسبوع حيثا مخلصتين راح كنا قتل أسلام من تقتلوا غير مدعات كابتو معنا زفلتو كتاكس انت زي كنا نصدر عمارتها كنا تتقلنا وزيهم تراح كنا نحجونا تفلتو نتخط من كل خير كابتو بلو تاتقل حالي محمد إيلان ود دنكي هذا مور دنكي لاي مالتي فرنسا إنجليزية عرب تجرينيا عفاكا بانكو يودكت سوزغلي تبقى يرزم الغسل من ذكر مثل مالك سطحة كم بلو زخل
تعرف مالتي مرسك زلوا كلاش مالتي يوم يركب سجارة كما يجنروا كل جزء هاني بتاعتها أونر إيش هذا بتاعني زبر أونر كما بيقوم بس شنك شعتني تنسى عن ثلاثة أبتبح أبصحن وقف مستحيل تقابل عن مثل فاجوها أبذكى يدون النبي بدي حريف كاتبهم لم تعب غنيت محمد إلى قتل الخمسة ولا مخاف وتعبير في الجزائريين كلاي علي عنا ودي ذلك ما حيلين يا رتيجي زيتي أتيجي زيت هذا العلي ما حيلين أنا بطلنا قبل عبد المسيح علي عنا ما حيلو خينو ناتو تخاتها لي ميلا الحنون قبل مريم تخاتها لي ميلا political commissioner مالتي الحنون قبل مريم هذا خطور من قبل هذا قلت نايتها شنو سؤال مسمع عبوس مالتي الحنون قبل مريم سؤال مسمع عبوس كاتم تقطقطو ما كنا نزبا أنا بقول الفلتو كندا المختار الجوب بيوصل له نعرف عنا مش حمش تروسو مسودان عرفت خيلو إلى ما فانيمو بقتل خيلو خيلو بقات قادر خيلو ما خيلو طو بلايتي سريرهم مثل نيت هذا الدابة بتقرينا تصحفه يبانو غنيا تقرينا عندهم إنت مثل نيت هذا الدابة نتبع صحفت معي زبا حيل تعتبر سودان زلو زخود يخون متحببات كي تقولون لهم زولير بقولون كان فانيمو بدعو أربعة تقتلت ناتي يومين إلى أفانيمو صدق بجمل المبيدة زوم 4 5 أتي حيلنا شعبي أتي مالك كاتلي أبنائي تقابلوا حد نتاتا كاتو بتقصون زنغرني مراحتي زي تقصكم كتقصنكم من انتهي السعيانون لكن هذا نفسير أحمد ناصر أبو أمبر ما يتقابلوا حد نتاتا زنغرني مالسي كم حلافي أفتقل ثلاثة تحت هاتي والنسو مالك قال بقلك 10 تغلطي ورق شوعتي شنك شعتي 270 شوعتي محمود ديناي مرح بطلون 240 شعتي صالح الدين عبد الله حالاتي فتح ميتا بطلون محمد أمحاري حالاتي من محدار لعناي باركة نزول السقبو أسرات فالو يلوم دعسرهم الجبهة مالتين رشنهم قالوا أتون سرشنوا يقولوا بهم كابتن زفلتوا ويتعذر لنا حضرتها بلاي قبرها ستيفانوس بيجيني تخلي قبرها يوهانس تسفاي حدش أبرها حدش دستا من ساعة تكيه برخت تخلي ميكايل ولد مريم مسلم صحيح وزتين القوة اتينا يمرمرا سرح بفصلهم هاي لو سلاسين زكريا زبال هذا خال فيليب دي زبال تمرمرا زكريا دو مالك سلالي قالوا كفنصر تسفاي دقيقة زر صعبو كمحمد ناصر مالتي وأجي خمت قوامي على أمريكا زلو مالتي تقوامي يقول ما يسابين ما يدمون انتهي وانا صحافي ما يفلساني شماقلين يرخطوا ما رحطوا اكزيكتيف سوين حدث مالتي أبدنا يموت هذات مالتي قالوا جواب اليوم قتل عيدكم أصلا منطقة لنا من الجواب أبتنا يتسجوا تنا إذا ما نخلطات من رفض عن الحري أبتنا يتعرف الكوين فيه بني أسرع كلتن شعنك شعتني تنسوا عن شو منتهي